یوریا کھاد ءِ پریں سیمی مزنیں آپی گراب گوادر پورٹ ءَ ننگر بوتگ۔ سیمی کنگ ونگ گراب 13,000 میٹرک ٹن گوستگیں روچ ءَ گوادر پورٹ ءَ سر کتگ۔ چریشی ءَ پیسر 32,000 میٹرک ءُ 29 دسمبر ءَ 13,500 ٹن یوریا کھاد گوادر پورٹ ءَ سر بوتگ۔ بلوچستان ءِ تہی کارانی وزیر میر ضیاء لانگو ءَ گوشتگ کہ گوادر ءَ 600 ءَ گیش مردمانی زہرشانی ءِ واستہ سیکورٹی فورسز مزنیں کساسے ءَ تعینات کنگ بوتگ اَنت۔ قانون ءِ تہا بوگ ءُ گپ ءُ تران بوت کنت۔ قانون ءِ ہلاف ورزی کنوک ہرچ وڑ ءَ دزگیر کنگ باں۔ کس ءَ قانون ءِ دست ءَ زورگ ءَ نیلیں، مولانا ہدایت الرحمان چہ قانون ءَ رکت نہ کنت۔ بلوچستان ءِ 13 ضلعاں داں 13 جنوری ءَ ہور ءُ برفباری ءِ گمان۔ پی ڈی ایم اے زیارت، کان مہترزئی، کوجک ٹاپ، کولپور ءُ لکپاس ءَ برفانی تاپ کنگ ءِ واستہ مزنیں مشینری سر کتگ۔ دو روچ ءَ پیسر مہلوک غیر ضروری سفر کنگ ءَ مکن کنگ بوتگ۔ پی ڈی ایم اے ءَ 13 ڈپٹی کمشنر الرٹ شنگ کتگ۔ ورلڈ بینک ءَ گوشتگ کہ پاکستان ءِ معیشت جنجالانی آماچ ایں، ملک ءِ گران نیادی 1970 ءِ دہک ءَ پد برز ترین سطح ءِ سر ایں۔ ورلڈ بینک ءَ میان استمانی معاشی اثرات ءِ سرا رپورٹ شنگ کتگ۔ رپورٹ ءِ ردا یوکرین روس جنگ ءَ ہوار دگہ بازیں انچیں سبب است اَنت کہ چریشی ءِ سبب ءَ میان استمانی معیشت سست روی ءِ آماچ ایں۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون ءُ بنجاہی وزیر شیری رحمان ءَ گوشتگ کہ عمران خان ءَ پاکستان ءِ جہگیری کنگ ءَ نہ ایں، دگہ کسے ءِ جہگیری ءَ کنگ ءَ ایں۔ عمران خان دمگ ءِ سیکورٹی معاملہ ءُ راجدپتر ءِ بابت ءَ سرپدی نیست۔ آ جرمنی ءُ جاپان ءِ جغرافیہ ءَ گیش سرپد ایں۔ عمران خان ءِ پاکستان ءُ افغانستان ءِ دری معاملہ ءُ ناشرکاری ءِ بابت ءَ بیان قابل مذمت ایں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسریگیں بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ پرویز الہی ءِ فیصلہ عمران خان ءِ سرا یلہ داتگ۔ ما پنجاب اسمبلی ءِ پروشگ ءِ فیصلہ کتگ ءُ پرویز الہی ءَ اے گپ کلیئر کتگ کہ آ پی ٹی I ءِ ہمراہ ایں۔ پنجاب اسمبلی داں دیرے برجاہ بوت نہ کنت۔ سبی کوئٹہ مزن دگ ءَ پنجرہ پل ءَ ٹرالر ءِ کپگ ءِ سبب ءَ مزن دگ بند ایں۔ مزن دگ ءِ بند بوہگ ءِ سبب ءَ دوئیں نیمگ ءَ گاڑیانی دراجیں قطار لگتگ اَنت۔ بازیں کلاک گوزگ ءَ پد کمکی کار بندات کنگ نہ بوتگ اَنت۔ کوئٹہ ءَ روکیں مسافر جنجالانی آماچ اَنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون حماد اظہر ءَ گوشتگ کہ 8 ارب ڈالر ءِ رسگ ءَ مئے معاشی جاور گیش ءُ گیوار بوت نہ کناں۔ ایشانی تہا گیشتریں زر پیسرا چہ منظور شدہ وام اَنت۔ جنیوا ءَ جار جتگیں ہار ءِ آماچانی کمک ءَ پیسرا رسگ ءِ گمان بوتگ، ملک ءِ زر مبادلہ ءِ ذخائر 4.5 ملین ڈالر ءَ پش کپتگ۔ کوئٹہ ءَ بشی ہورانی سبب ءَ زرغون روڈ ءِ کڈ انگت ءَ پر نہ بوتگ۔ زرغون روڈ کوئٹہ ءِ یک ارزشت داریں دگے، بلے انچیں کڈ بیت کہ چریشی ءِ سبب ءَ کجام وہدے مزنیں ویل پیش اتکاں۔ کوئٹہ ءَ زوت ءَ دکان ءُ نہادیانی بند کنگ ءِ فیصلہ تاجراں گوات ءِ میار کتگ۔ بنجاہی سرکار ءَ جار جتگ کہ تیوگیں ملک ءَ دکان ءُ نہادی شپ ءِ 8:30 ءُ میرج ہالز شپ ءِ ساعت 10:30 ءَ بند کنگ بہ باں، بلے کوئٹہ شہر ءِ دکان ءُ نہادی روچ دیراں پچ باں ءُ شپ ءَ ہم دیر ءَ بند کنگ باں۔ کراچی ءَ دزی ءُ ڈونگی ءِ گرودار بوہگ ءَ نہ ایں۔ نوکیں سال ہم کراچی ءِ دمگ اسکیم 33 ڈونگانی دست ءَ ورناہاں کشگ بوتگ۔ اسٹریٹ کرائم ءَ شہر ءِ ہچ دمگ ءِ مردم محفوظ نہ ایں۔ نوکیں سال ءَ ڈونگی ءِ نیام ءَ زالبول ءَ ہوار سئے مردم کشگ بوتگ۔ بلوچستان ءَ سال 2022 ءَ 66 زالبول کشگ بوتگ، سئے زالبول لوگ ءِ تہا نگیگی جاور ءَ تنیگت ءَ انگہ وتکشی ءَ لاچار بوتگ اَنت۔ گوستگیں سال ءَ 95 زالبولانی سرا لٹ ءُ کٹ کنگ بوتگ، 19 زالبول غیرت ءِ نام ءِ سرا کشگ بوتگ اَنت۔ شیخ خلیفہ بن زاید اسپتال ءَ ہاران ءِ نادراہانی واستہ ہچ وڑیں آسراتی نیست اِنت۔ متحدہ عرب امارات ءِ پیسریگیں صدر شیخ خلیفہ بن زید ءِ نام ءَ خاران ءَ یک مزنیں ماڑی جوڑ کنگ بوتگ۔ ماڑی ڈن ءَ باز ڈولدار ایں، بلے ماڑی ءِ توک ہچ نیست۔ دور دراجیں دمگ ءَ مہلوک علاج ءِ واستہ کایاں، بلے آہاں درمان ہم نہ رسیت۔ اوستہ محمد ءَ ہار ءَ 4 ماہ گوستگ، بلے اثرمندانی جنجال انگت ءَ کم نہ بوتگ اَنت۔ استیں ہور ءُ ہاراں اوستہ محمد ءَ مزنیں کساسے تباہی آورتگ۔ بازیں جاہاں کہ آپ انگت ءَ اوشتاتگ ءُ اثرمند ترندیں سارتی ءَ ڈن ءِ سرا کپتگ اَنت۔ سرکار ءُ در سرکاری گل مہلوک ءِ بحالی ءَ بے سوب اَنت۔ ملک ءِ ایدگہ دمگانی وڑ ءَ لسبیلہ ءَ ہم آرت ءِ تنگی ءِ سبب ءَ مہلوک دو وہد ءِ نان ءِ محتاج۔ آرت ءِ نہاد راجدپتری برز تریں سطح ءَ سر بوتگ اَنت۔ چندے ماہانی تہا آرت ءِ پیلک ءَ 2000 کلدار ءِ گیشی بوتگ ءُ بلوچستان سرکار مل مالکاں گندیم دئیگ ءَ بے سوب اِنت۔ چریشی سبب ءَ آرت ءِ تنگی ودی بوتگ۔ تیوگیں سندھ ءَ ملیریا ءِ کیسانی تہا یکشل ءَ گیشی بوہان اِنت۔ سندھ ءَ روچ ءِ کساس 1000 مردم ملیریا ءِ آماچ باں۔ محکمہ جان سلامتی ءِ ردا جنوری ءِ 10 روچانی تہا ملیریا ءِ 10,000 کیس دیما اتکگ اَنت۔ درست ءَ گیش کیس عمر کوٹ 2290 کیس رپورٹ بوتگ اَنت۔